ها زعلت كذا خيال ايديا وي لو اطلعنا انا كو واه مالت انا ندليك ميدن واه ندارا تسرح لها ماتيو تاي بحال تاي صاحبي ها تسرح لها انجرا خسنكت شيرو ناي وزير يبال ارا اسمع حق عندي سويت قريفات كحتكرس لك زي سلازله مركاها عند ويلي هاتيو اوا تعمريو زغلي راستا تقميتك سويت خمس غيركا تبرا زي خمي غيركا حصلحها مالتي مسيدا عند اساس خيلانيا شغوري نحما صلاتني ادي معاري ولا سيدا مري زي على ميد كان ايدا عند حرزي اتن تلميدسي سويت لك ابلاش خيو قطنكير غدغي غلا يزري مسلنا خمس ولدنا زلوا نورمال صغيش مالت ያው بجግነቱን ከም ትንፈልጠካ እንደ በረኻውን ከርተት ኢልካ ጸጋማ ኢድካ ተወቃሃኻ የማነት ያ ጸገብ ዳሃን ናይ መልሐስ ጸገም ዝረዝረ ግን ታዩ ኸነ ንዕረት ነገርስ እስኻዲ ሓጨኸጫካ ኮንካስ ይተኻጨኸጫካ ኮይና ሰሪድካ ያ ዝጽሕሲ حنا دا سمعتينا خندررينا خاين هزتري الله ابزي اجركا زرو صبو ايو دا حونا خبري هابلنا زرو تشاو شي غنيلنا شي